پیر سلام تھی ڳیا پیر۔ سائیں مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے۔ آؤ ڈاکٹر صاحب۔ اے مسائل دی وجوہات جݙاں پتہ کیتی نے کہ مشترکہ کھاتے جیڑھے ہن اتھوں، اے تاں اے سی صاحب دا دفتر ہے، نویں بلڈنگ دے وچ۔ تونسہ ایں ٹائم انچارج ہاں۔ تساں کہیں ݙوجھی ڳالھ اے ہے کہ ݙوجھا ہک قانون ہے جیندے تحت آسان کیتے، تہاکوں عدالت ونڄݨ دی لوڑ نہ آسے، او وی اوندا ونڈا پٹواری پیسی، تساں وی اوندا ونڈا بݨا کے ݙیسو۔ ٹھیک ہے سائیں؟ اگر کوئی موقع تے ݙیوݨ چاہندے، درخواست ساݙے کول موجود ہے۔ مشترکہ کھاتے دا اے نقصان ہوندے، جیڑھا کھاتے والا اٹھے جتھوں مرضی ویچ چھوڑے، تہاکوں وی ایں ڳالھ دا علم ہوسی۔ ایکوں ختم کرݨ واسطے گورنمنٹ پنجاب دا اے ہک انقلابی پروگرام ہے۔ انہاں آکھیے کہ ایندی جیڑھا بندہ وی درخواست ݙیسی، اوندا ونڈا 3 ݙینہہ دے وچ محکمہ انتقال کر کے اوکوں سپرد کرݨ دا پابند ہوسی۔ طریقہ کار میں تہاکوں ݙسا ݙینا۔ طریقہ کار اے ہے کہ سب کنے پہلے او موضع کمپیوٹر ہووݨ ضروری ہے۔ تہاݙا کیڑھا موضع ہے؟ موضع ہڈوال۔ اے کمپیوٹر ہے پیا۔ اور اوں کھاتے دار دے وچ ترائے قانون ہن بنیادی طور تے۔ پہلا قانون ہے 135، جیندے تحت تساں عدالت ویندے ہو، وکیل رکھدے ہو، عدالتی پروسیجر دے وچ ونڄ کے اپݨا کیس لڑدے ہو۔ ݙوجھا قانون ہے 147، جیندے تحت اساں آئے کھڑے ہیں۔ 147 دے وچ اے ہے کہ تساں آپس وچ اگر کہیں دے ابے دی وراثت تھئی ہے، بھیݨیں بھرا مشترکہ کھڑن کھاتے دے وچ، تو اپݨے ونڈے انج کریسن، تو اپݨی مشترکہ خانگی ونڈ بݨا ݙیسن۔ اگر خود نہیں بݨیندے لیکن او راضی ہن، تو پٹواری کوں آکھسن کہ بھئی توں ساکوں بݨا ݙے۔ انہیں ݙوہیں صورتیں دے وچ اے قانون تہاݙی درخواست قبول کریسی اور ایندی فیس وی اوں ویلے جمع تھیسی جیلے تہاݙی درخواست تے عمل درآمد شروع تھیسی، اور ایندی صرف اور صرف فیس 1500 ہے۔ صاحب بہادر، بہت مہربانی، شکریہ ادا کریندے پئے، اللہ تہاݙا بھلا کرے، بہت مہربانی سئیں۔ تساں ساݙے مسئلے حل کرݨ دی خاطر آ ڳئے ہو، انشاءاللہ اساں اساں تمام دوستاں دے مشکور ہیں جیڑھے تشریف گھن آئن اتھاں۔ تاں حماد بھائی ہیں ریونیو آفیسر، انشاءاللہ امید کریندے ہیں کہ جتنے جیندے وی زمین دے معاملات ہیں انشاءاللہ جلد از جلد حل تھیسن۔ میں ولا ہک دفعہ تمام دوستاں دا بے حد مشکور ہاں۔ کلوز کریں جا تو۔ بس کلوز تھی ڳئے، تو ونڄ اڳوں۔